مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، گپ ءُ تران برجاہ ایں۔ سینئر رہنما بلوچستان نیشنل پارٹی ءَ مئے گوں ہمراہداری کنیں، غلام نبی مری صاحب، آئی ءَ ہم گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم مری صاحب۔ وعلیکم السلام۔ مری صاحب، اب یہ ما یہ چاریں انچو گپ ءُ تران کنگا ایں جو موجودہ نگراں سیٹ اپ آئی توکا کابینہ ءِ ممبر کہ استیں، وزیر اعظم استیں، آنی اثاثہ کہ استیں تفصیلات ظاہر کنگ بوتگاں، چونکہ سرفراز بگٹی صاحب آئی تعلق چہ بلوچستان ءَ 7 ارب کلدار آئی ءَ جو استیں آ اثاثہ ڈکلیئر کتگاں، تو آئی ءِ کساس آئی ءِ جو لائیو اسٹاک ءِ مال مویشیاں 6 کروڑ 97 لکھ کلدار ئیگاں۔ تو شما چے سرپد بے کہ آیا وھدے کہ اثاثہ ڈکلیئر کنگ باں، صحیح وڑا ڈکلیئر کنگ باں؟ سرفراز بگٹی صاحب کہ استیں ہمے گوشگائیں، آئی ءَ تفصیلات داتگ الیکشن کمیشن ءِ کرا کہ منی گورا صرف یک گاڑی ءِ قیمت 1 کروڑ 2 لاکھ کلدار ایں۔ تو آئی پروٹوکول وھدے کہ چارگ بی، وھدے آ وزیر نہ بی یا غیر سرکاری، آئی وتی جند ءِ ذاتی پروٹوکول تو 10، 20 گاڑی آں۔ تو وھدے کہ آئی ءَ 7 ارب ڈکلیئر کتہ، شما چے سرپد بے کہ آئی ءِ اثاثہ چنچو بوت کناں؟ مسئلہ ایش، واجہ، یکے تو کہ چو شما گوشگ ءَ نا، ظاہر ہے، اثاثانی ڈکلیئر کنگ ایک اصولی طور ایک بس جوانیں گپے نا، لیکن بازیں چیز است انت، ما ہر وقت ہمے چیز نوٹ کنگ بوتگ انت، ہمے چیز گندگ بوتگ انت، بازیں چیز ہمے آتا انت، پدا کہ استیں ہما معلوماتانی تہا کہ ہر وقت ءَ کہ استیں اے وڑیں فیصلہ ءَ کہ بیتاں تو بازیں مردم کہ آ وتی کہ آنی ہما حقیقی ہما کہ ایشانی جائیداد گوشے یا آنی کہ استیں مال و مڈی گوشے یا آنی کہ استیں اثاثہ جات گوشے یا کہ استیں آ ہما وتی کہ استیں انفارمیشن ءَ صحیح اندازہ آ کہ استیں شیئر نہ کنتاں۔ آئی بنیادی مقصد اش نہ کہ آ پد معلوم بی کہ ہمے خاطر تاکہ آ ما ٹیکسز و اے تمام چیز کہ استیں آنی بنیاد ءَ ہمے چے ایر کنگ نہ بنت۔ تو پرچے کہ ادا فری اینڈ فیئر طریقہ کار کہ استیں چو موجود نہ استنا اور بازیں معاملات کہ استیں ہما غلط بیانیانی بنیاد ءَ اور ہما کہ استیں فیصلانی بنیاد ءَ تو ادا کہ استیں اے مسئلہ بوگ ءَ نا۔ تو اے یقیناً ایشی واسطہ کہ استیں یک باز سنجیدگی ءَ گوں، باریک بینی ءَ گوں تمام چیزانی کہ استیں ہما سیل کنگ بی اور آ گندگ بنتاں، آئی ءِ تمام ڈیٹا چیک منگ بنتاں۔ تو پدا کہ استیں مخلوق ءِ کہ استیں یا یک اعتمادے کہ استیں نا یا عوام ءِ کہ استیں یا آئی اصل کہ استیں حقیقت ءِ ہر مردم ءِ کہ استیں نا آئی ءِ تاں پوزیشن استیں نا آ دیما کنگ بی۔ لیکن پریکٹس ہمے بوتا کہ ادا غلط بیانی ءِ بنیاد ءَ اور ادا کہ استیں وتی اثاثہ جاتاں صحیح معنی ءَ کہ استیں کس ڈسیتاں نہ، کس کہ استیں ہما پیش نہ کنتاں، تو ہمے بنیاد ءَ کہ استیں ہما صرف ہما دعویٰ چیا بنتاں، لیکن حقیقی بنیاد ءَ کہ استیں آنی ہما چے نہیں۔ تو چی واسطہ اے ضروری ہے نا کہ استیں ہما ایک ڈپارٹمنٹ کہ استیں باید اے تمام چیزانی تحقیقات ءَ بکنتاں کہ آیا اے مردم کہ یک انفارمیشن دیگ ءَ نا، انفارمیشن معلومات صحیح ہے یا صحیح نہ؟ اگر صحیح نہ تو آئی خلاف باید ہما وڑ کہ استیں، ہما کہ چے استیں، آئی قانونی کہ استیں، آئی کاروائی بی۔ لیکن عملی طور ما اے چیز کہ استیں ما ندیستہ کہ اے وڑیں کہ استیں چے بوتگ اتاں۔ ایشی وجہ ءَ کہ استیں اے مسئلہ بوگ ءَ نا۔ لہذا ایشی واسطہ کہ استیں باید کہ فری اینڈ فیئر طریقہ ہما یک تحقیقات بہ بنتاں اور صحیح کہ استیں آنی چھان بی، جان پڑتال بیتاں اور آں کہ استیں واضح کنگ بنتاں دنیا ءِ دیما، مخلوق ءِ وتی دیما کہ اے مردم ءِ جائیداد آتکاں تاں ایشی ذرائع چے بوتا، اے کل کہ استیں تاں طریقہ آرگ بوتگ انتاں، ایشانی تمام طریقہ کار کہ استیں چے بوتا، تاکہ مخلوق کہ استیں ہما علاقہ ءِ مردمانی پسماندگی، مخلوق ءِ ہما علاقہ ءِ جہالت و غربت، اے تمام ہر چیز کہ است انتاں نا، تو تاکہ آنی ہم اے سرپد بنتاں کہ اے وڑیں چیز کہ بوتگ انتاں، ایشانی بنیادی سبب، بنیادی وجہ آ چی انت۔ ٹھیک۔ لیکن مری صاحب، انچو کہ ما گندگا، انچو کہ تو ہم ہما علاقہ ءِ مردمے، ڈیرہ بگٹی ءِ کول، اود ما گندگا کہ یک قحط زدہ علاقہ ءِ یا اود آپ ءِ باز مسئلہ، انچو کہ انسان کہ استن ڈیرہ بگٹی ءَ اود آنا آپ میسر نہیں، بلے سرفراز بگٹی صاحب ما دیستا کہ آئی ءَ وتی لائیو اسٹاک ءِ مالیت کہ استیں، مال مویشی 6 کروڑ 97 لکھ، 6 کروڑ 97 لاکھ ظاہر کتا، آئی توکا 90 جو استیں اشتر، ہمے وڑا بکری و بھینس کہ استاں ظاہر کنگ بوتگاں۔ تو بنیادی طور شما چے سرپد بے کہ ممکن ہے اے علاقہ اے مزنیں پیمانے یا کہ استیں مال مویشی یا لائیو اسٹاک ءِ کار بوت کن یا اے صرف انچیں چیزاں کہ ظاہر کنگ بوتاں، ایشی شما چے پیم چارے؟ گند واجہ، بلوچستان ءِ کہ ما مخدوش امن و امان ءِ صورتحال ءِ یا بلوچستان ءِ کہ استیں غربت، جہالت، پسماندگی ءِ یا بلوچستان ءِ کہ استیں ہما انفراسٹرکچر ءِ نا، بلوچستان ءِ اندرا کہ استیں زمینداری، گلہ بانی، لائیو سٹاک ءِ تئی کہ استیں تمام شعبہ ءِ زندگی کہ است انت، وت شما گندگ ءَ کہ نہایتی زبوالی ءِ شکار انت، تقریباً ہما مزنیں وقتے ءَ اور پدا خاص کر ہمے 2005 ءَ چہ شروع بوتگ، خاص کر ہمے علاقانی کہ شما نام گرگ ءَ، کوہلو، ڈیرہ بگٹی و اے مختلفیں علاقہ، ادا یک قسمے کہ استیں افراتفری نا، انتشار نا، ادا کہ استیں یک قسمے کہ استیں ہما انارکیت کہ چلگ ءَ نا، یقیناً تو اے حالت ءِ اندرا تو وت پدا سرپد بئے کہ اے پوزیشن ءِ اندرا چی ادا کہ استیں لائیو سٹاک ءِ، آئی ءِ کہ استیں ڈیولپمنٹ ءِ یا کہ استیں زمینداری یا گلہ بانی یا دومی کہ استیں ہما چے بنت، اے تو وت یک مزنیں سوالے۔ ظاہر ہے اودا انسانانی واسطہ کہ استیں ورگ ءِ آپ باز ممکن نہ نا، انسان کہ استیں سخت کہ استیں مشکل ترین لائف ءِ کہ استیں اسٹائل ءِ وتی آنی گوزگاں تاں، آئی چیزانی کہ استیں سفر کنگاں تاں، تمام حالاتانی واقعاتانی حوالہ ءَ تو یقیناً ایرگیں چیز کہ استیں کہ بیان تاں پدا اودا کروڑاں روپیانی کہ استیں ہما ملکیت ءَ یا کہ استیں ہما وتی مال مویشیاں کہ استیں ساہداراں، حیواناں شو کننت، تو یقیناً ایشی واسطہ کہ استیں ہر مردم ءِ ذی شعور انسان ءِ آ وت کہ استیں سرپد بی کہ ادا یک مزنیں تضاد ءِ، ادا مزنیں یک کہ استیں ہما غلط بیانی ءِ یک کہ استیں ہما چیزے است ات۔ تو اے ہمے خاطر ءَ ما شمارا گوشتگ کہ ادانی و ایشیں چیزانی خاطر ءَ باز یک کہ استیں باریک بینی ءِ، سوچ ءِ ضرورت ءِ، گندگ ءِ ضرورت ءِ، تمام معاملاتانی چے کنگ ءِ ضرورت ءِ نا۔ اے وڑیں کہ استیں چون مخلوق ءِ عام ءِ حالت چون نا پدا اور ہما علاقہ ءِ یک کہ استیں سرمایہ داریں مردمے یا مالداریں مردمے آ تاں طریقہ کہ استیں آ تاں ہما لوازمات است یا ضروریات است انت، انفراسٹرکچر است نا کہ آ تمام ہما فیسلٹیز کہ استیں فیسلیٹیٹ کنگ ءِ وتی پرسنل، وتی لائف ءِ، وتی کہ استیں فیملی ءِ خاطر اور دومی مخلوق ءِ حال اش نا کہ آ ہمے بزگی و لاچارگی و غربت و معاشی تنگ دستی، بدحالی و بے روزگاری و ہمے تمام حالاتانی سفر کنگ ءَ انت۔ تو یقیناً اے چیز کہ استیں، اے چیز ءِ کہ استیں ہما گوشنتاں عکاسی ءَ کنتاں، ایشی ءِ چے است نا کہ ادا صرف اور صرف کہ استیں بازیں مردماں یقیناً کہ استیں ہمے وڑیں ہمے مراعات دیگ بوتگ اتاں یا یک بازیں مردماں کہ استیں ہمے فیصلہ داتاں کہ آ مردم کہ استیں ہمے تمام چیزاں وتی پرسنل لائف ءِ اسٹائل ءِ چینج کنگ ءِ خاطر ءَ کہ استیں تمام چیزاں کہ استیں چے کنتاں عام پبلک ءِ، غریب مخلوق ءِ بزگی و آنی جہالت و غربت و آنی معاشی تنگدستی دور کنگ ءِ، معاشرتی مسائلانی حل کنگ ءِ ہاترا اے وڑیں ہچ نئے پروگرام ءِ، نئے پلان ءِ، نئے میکانزم ءِ، نئے انفراسٹرکچر ءِ اودا موجود است نا کہ آ عام ءِ غریبیں بزگانی مردمانی مسئلہ کہ استیں ہما طریقہ کہ استیں ٹریٹ کنتاں اور آ حل کنتاں اور ہمے پالیسیانی وجہ ءَ اودا ہما وتی کہ استیں عین ءِ کہ مردم بوتگ اتاں، آ تمام آ پروٹوکول و مراعات و مفادات و تمام کہ استیں فیسلٹیز آ دیگ بیتگ اتاں کہ آنی وجہ ءَ مخلوق نی ٹوٹلی کہ ہمے سسٹم ءَ مکمل کہ استیں آ ڈن ءَ نہ، دور نہ، آ بالکل ایزار ءِ مایوس ہم است نہ، بیزار ہم است انت، آ نہایتی تمام کہ استیں ہمے چیزانی چکا آیاں اعتماد ہم است نہ۔ تو اے خاطر ءَ کہ استیں کہ بیسیکلی بنیادی سبب ہمے بوتگ کہ ادا چو لانگ ٹرم ءِ اور اجتماعی حوالہ مخلوقانی واسطہ کہ استیں ہما وڑیں پروگرام کہ ارباب اختیار و حکومت و انتظامیہ یا چیز کہ استیں آنی واسطہ اے وڑیں میکانزم یا پالیسی مینجمنٹ ہچ کنگا تیار نہ انت۔ آ صرف اور صرف ہما چیزے وتی منظور نظر ءِ مردمانی آنی کہ استیں پروٹیکشن، آنی ہما ویلتھ و آنی کہ استیں ہما تمام کہ استیں پرسنل لائف ءَ مضبوط کنگ ءِ ہاترا آنی کوشش ءَ کنگ ءَ انت تاکہ آ مردم علاقہ ءَ پزور بنت اور آ علاقہ آنی، آنی کہ استیں ہما بالادستی و آنی کہ استیں ہما اجارہ داری و آنی کہ استیں ہما تمام دومی چیز کہ استاں آ عام غریبیں بزگیں مردمانی واسطہ کہ استیں آ مسلط کننت اور آ وتی کہ استیں ہر چیز ءِ منمانی ءَ وتی کہ استیں ہما چیا دیما برگ بنت۔ تو یقیناً اے چیز ءِ خاطر مردمانی کہ ہما خدشات و تحفظات و آنی کہ استیں ہمے تمام چیز است انت، آ کہ استیں صحیح اور ثابت بیانا روگا انت۔ ٹھیک ہے، باز باز منت واریں گلانی مری صاحب، مڑادار چاروکاں مری صاحب، باز منت، اللہ۔ پدا وت بوتگ گونڈیں بریک ءِ، بریک ءَ پد پدا شمئے ہزمت ءَ ساڑی بیں، گیشیں گپ ءُ تران کنیں۔